هاڻي ماء چوڻ لڳي پنهنجي پٽ کي ته ڇورا نڀاڳا اٿي اچي صبح ٿيو آهي سج اچي ڪٿي اچي پڳو آهي هڪڙو گڏهه جو رانڀاٽ پيو پوي وڃ هن جي لاء ڪو گاهه جي مٺ ڪري آئون ته ڦاسي وئي آهيان پڻهين ويو مري گڏهه سر تي ڇڏي ويو ٻيو تون نڀاڳا چٽي سر تي آئون توکي ڪيستائين کارائيندس ڪجهه ڌنڌي ڌاڙي جي ڪر ٻيو نٿو ڌنڌو توکان پڄي ته وڃي هن گڏهه جي لاء گاهه جي مٺ ته ڪري آ رڳو رانڀاٽ پيو آهي سر تي نڀاڳ صبح ساڻ بڻيا ڇورو جو کڻي اها ننڊ منجهان اٿيو چوڻ لڳو ته امان هاڻي ڪهڙو اچي صبح ساڻ تو به اچي پکيڙو ڪيو آهي بڻيا وڃ ننڊ ڦٽائي ڏي چي ننڊ ڦٽائي ڏي سج اچي ڪٿي پڳو آهي توکي اڃا ننڊ لڳي پئي آهي وڃ چانهه جو ڍڪ پي وڃي گاهه جي مٺ ڪري آ گڏا سر تي دوا رانڀاٽ پيو ڪري. ڇورو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان ڳالهه ٻڌ هي گڏهه ڪهڙي ڪم جو آهي نڀاڳو گڏهه آهي صبح شام رڳو رنڀاٽ پئي پوي انهي گڏهه جي چي ابا هي پڻهين جي نشاني آهي. چي اما هي ابي جي نشاني آهي. هي نڀاڳو گڏهه آهي، جيئن ابو وٺي آيو ٻن ڏينهن کان پوء ابو مري هليو. ڇڏينس نڀاڳو وڃي گڏهه ڪيڏانهن جان ڇٽي. چي ابا هاڻي وڃ گاهه جي مٺ ڪري آ جان ڇڏ هاڻي مٿو اچي کاڌو هڪڙو تو هڪڙو گڏهه. آئون جي اگر گاهه تي وڃان ته پوء پويان ڇا پاڻ کائينداسين. آئون وڃان ٿي فلاڻي گهر اتي هاڻي ڌنڌو ڌاڙي ڪندس تڏهن ته ٽڪو ملندو ٽڪي منجهان ئي پاڻ کائينداسين ٻيو ڇا ڪنداسين. ماء ابا هاڻ ايترو جٺون سٺون ڇوري کي ڪري ۽ ساٿ نڪري وئي. ڪنهن گهر ۾ وڃي ڪم ڪار ڪندي هئي ان جا. هاڻي وڏو ماڻهو هوندو هو اتي وڃي ڪم ڪار ڪندي هئي سائين هاڻي پوء ڪيڏي مهل ماني جو ٽڪر ڪيڏي مهل لولو ملندو هو ته ڪجهه ٻه ٽي رپيا ملندا هئا ان کي ڪيڏي مهل ڪپڙا ڌوئڻ ته ڪيڏي مهل هي ڪم ڪرڻ ڇورو نڀاڳو اصل ڌنڌو ئي نه ڪري. ابا هاڻ ڇورو ته ويو وڃي گاهه جي مٺڙي ڪري آيو پر گڏهه نڀاڳي در تي رڳو رانڀاٽ پيو پوي. ڇوري کي هڪ چڪر همراهه چوڻ لڳا، ڪي دوست ڪو هاڻي هن جيڏا هئا ڪو عمر ۾ سي چوڻ لڳا ته ڳالهه ٻڌ صفا نڀاڳو آهين ڪو ڌنڌو ڌاڙي توکي آهي ڪونه ماء تنهنجي مڙي بڻيا پيء تنهنجو گذاري ويو هليو ڪيترا تائين توکي معنيٰ تنهنجي ماء ڪيستائين توکي کارائيندي وڃي ڪو ڌنڌو ڌاڙي ڪر ڇوري کي بابا هاڻي جٺون همراهن جون لڳي ويون بڻيا صبح شام اچي جٺ ٿيڻ لڳي هن کي ايندو ويندو ماڻهو هاڻي هن کي جٺون هاڻي هي ڇورو نوجوان هجي ڌنڌو ته اصل ڪري ئي نه. ابا هاڻي ٻئي ڏينهن صبح جو سوير ڇورو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان ڳالهه ٻڌ ٽڪو مون کي ڏي ٽڪي مان آئون ڪمائي اچان. چي ابا هاڻي تون ٽڪي مان ڪمائيندين تون راڻو پٽ آهين جي ڌنڌو ڪندين. ڪاٺي ڀڃي ڪڏهن ٻيڻي ڪونه ڪئي اٿئي ٽڪو توکي آئون ڏيان وڃي ڪمائيندين مون وٽ ڪٿان آيو ٽڪو جو توکي ڏيان. چي نه امان ٽڪو مون کي ڏي آئون ڪمائي اچان. وڃي ڪٿي نه ڪو نه ڪو ڌنڌو ڪريان ڪو واپار ڪريان. ۽ امان ٽڪو مون کي ڪيئن به ڪري ڏي، هي گڏاهه بيٺو آهي، انهي گڏاهه کي ڪاهي ٿو وڃان، هي نڀاڳو ڪهڙي ڪم جو آهي، وڃي ڪو هن تي ڪو ڪاروبار ڪو روزگار انهي گڏاهه تي ڪريان ٿو. امان چوڻ لڳي هن واري جي ابا هاڻي بيهه، پئسا مون وٽ آهن ڪونه، هاڻي ٽڪو ئي ملندو آهي جيڪو کائيندا ۽ پيئندا آهيون ان منجهان، هاڻي ڪٿان ٽڪو تنهنجي لاء آڻي اچان. ڏسان ٿي وڃان، وئي ابا هاڻي جٿي ڪم ڪار ڪندي اتي انهي همراهه کي چوڻ لڳي انهي مائي کي، چئي ادي هاڻي منهنجو پٽ ڪمائي تي ڪو روزگار تي لڳي ٿو هاڻي ڪو واپار وغيره ڪري ٿو اوهان وٽ ٽڪو هڪڙو هجي ته ڏيو وڃي روزگار ڪري پوء پنهنجو حساب آهي ڪونه آئون هتي ئي ڪمايان پئي اوهان وٽ مائي ڊٻا کڻي جو ٽڪو هو اچي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي هاڻي ادي تون چوين ٿي هاڻي توتي ڀروسو آهي يقين الي ٽيم کان وٺي هتي ڪم ڪار ڪرين پئي مائي جو کڻي اها ٽڪو هن کي ڏنو هاڻي ان ٽيم ۾ ٽڪو به وڏي ڳالهه هوندي هئي ٽڪو ته هن واري ماء کڻي آئي اها هن پٽ کي ڏني چي اچي وٺ هاڻي من ڪو روزگار ڪرين نه ته هونئن اهو ٽڪو ويو. ڇورو چوڻ لڳو ته نه امان اهو ٽڪي منجهان آئون ڪمائي ڪندس. هي سائين هاڻي گڏهه کي ڪاهي ۽ ٽڪو اهو کڻي سڌو آيو شهر ۾ هڪڙو ڪنڀار جو دڪان هن ڏٺو. ورتئين اتان ٿانء ۽ مٽي وارا. ٺيڪ ٺاڪ ٿانء وٺي سائين گڏهه تي سٿي ڪري هاڻي سائين نڪتو هاڻي چوڻ لڳو ته ٿانء وڃي وڪڻان. آيو اچي ڳوٺن ۾ با ٿانء وٺو ڙي ٿانء وٺو. ٿانء ڪنهن ورتا ئي ڪونه. اچي پيو هاڻي آيو هڪڙي اهڙي جڳهه تي اتي ڪا هڪڙي واٽري هجي پڪو واٽر ڪو مڙئي اهڙو اڀرو سڀرو هجي پٿر ٻٿر ايڏا نه هجن پڪو واٽر ته ڪونه هو ان ٽيم ۾ پراڻي ڳالهه آهي هاڻي پڪا واٽر ته اڄڪلهه جي ٽيم ۾ آهن پر مڙئي پٿر وغيره هئا ڪو پلڙي گاڏي هئي اتان اتان اسين گڏهه کي مٽائي جيئن جو گڏهه کي مٽائي ابا هاڻي واٽر ٿورو ڪجهه وڏو هو گڏهه اسين ٽپي نه گڏهه ڪو صفا بنهه جڏو هجي جيئن جو کڻي واني گڏهه کي ٽپائين گڏهه آيو سائين اهو پير ويو ٿڙي گڏهه وڃي ڪريو وڃي پل منجهه پٿر ۽ اهي سڀ هجن هن وارا ٿانء سائين ٽڪر ٽڪر ٿي ويا هن ٽڪي جا ٿانء جيڪي ورتا سڀ ختم اچي جو انهيء ڪاوڙ جي مڙا وڃ نڀاڳ مار انهي گڏهه کي نڀاڳ کان هي پلڙي به ڪونه ٽپاڻي ٿانء هئا هاڻي ذرا ذرا ٿي هليا ڪاوڙ ته هن کي جام چڙهي چي وڃ چي گڏهه تون گڏهه ته آهين توکي آئون ڇا چوان پر صفا ڪو نڀاڳو آهين جيئن توکي منهنجو ابو وٺي آيو ابي جي نشاني نه هجي ها ته اڦڙ مارين ها. وٺي جي مارو ابو توکي آيو، ٻن ڏينهن کان پوء مارو ابو مري ويو، اڄ توکي معنيٰ پهرين دفعا وڃي ڪنهن روزگار جي حوالي سان منهنجو هاڻي ڪاهي وڃان وڃي روزگار ان تي ڪريان. نڀاڳو ۽ معنيٰ اهي ٿانء به وارا ڀڃي ٽڪو ماريو هاڻي امان ماري معنيٰ آئون لڳي هليو. ڇورو اوا هاڻي خالي گڏا کي ٿاڻ جو ٽٽي هليا ٺڪر رهيا اتي پل ۾. گڏائي ڪاهي سڌو اچي سائين مايوس هڪڙو سڪل ٻوٿ کڻي اچي گهر پڳو. ماء جو کڻي هن کي ڏٺو چي ابا ڏي خبر گڏا وري خالي ڪانهي چي ها مان ڳالهه نه پڇي چي ڇا ٿيو؟ ڇا وري ڇا هي نڀاڳو گڏا ڪنهن ڪم جو ڪونهي توکي چيم ڪونه هن منجهان هٿ ڪڍ چي ڇو ڇا ٿيو؟ کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائين چي چي ابا مون به ڏٺو تو به ڪم آيو اهو ٽڪو به وڃائي ٽڪو هجي ها ڪونه اهي ڪجهه ڏينهن نڪري وڃن ها هي مڙيا سامان سيڌي منجهه وڏو نڀاڳو ۽ تو ڌنڌو ڪيو چي امان هاڻي ٻيو ٽڪو ڏي ته وڃي ڪمايان. اي چي ڇڏ ابا هاڻي ٻيو ٽڪو نه ڪو مون وٽ آهي نه ڪو يا پنهنجو پاڻ کي گروي ڪندس تڏهن به ٽڪو ڪونه ملندو. اچي ڇورو ملتون ڪونه ڪو پر ماء اصل چوي ته ابا مون وٽ ڪٿان آيا پئسا جو توکي آئون ڏيان. وڃ ڪٿي وڃي رل ڦر ٽڪو هجي ها ته پوء توکي آڻي ڏيان. ٽڪو هڪڙو ڏنم ته اهو پٽڪا ٻڌايا هاڻي وري ٻئي جو وارو آهي. چي ڪونه مون کي ڪير ڏيندو ئي ڪونه اڌارو. ٺپ جواب ڏئي ڇڏي. ڇورو سائين هاڻي اتان نڪتو چي هاڻ ڪيئن ڪريان ڇا ڪريان. آسا پاسا اي هو سڀ هتان هڻي هڻي پر هن کي هاڻي همراهه ڌنڌو وارو ماڻهو هجي ته هن کي ڪير پئسا ڏي. هاڻي ڪو اهڙو ماڻهو هوندو آهي جيڪو ڪو ڪم ڪار وارو هوندو آهي ته بابا هاڻي خبر آهي هن کي ته بابا هي ڪارپت جهڙو ماڻهو آهي ڌنڌو ڌاڙي سان لڳو پيو آهي سڀاڻي هن کي ڏيون ٿا ته وري ڏيندو. هي نه همراهه ڪو ڌنڌو ڌاڙي ڪونه سڄو ڳوٺ هن کي چڱي طرح سڃاڻندو هن کي ڪنهن پائي به ڪونه ڏني. رلي رلي وري آيو، منهن سڪائي ماء چوڻ لڳي ته ابا ڏي خبر، چي امان ڪير رپيو ڪونه ٿو ڏي، ٽڪو اصل پائي به ڪنهن ڪونه ڏني، سڀني کان گهريم، چي ابا ڪير آهي اڄڪلهه ڪنهن جو، جو کڻي ڏيندو، ۽ تون آهين به ڪمائيندڙ مڙس جو وري تون جيڪو سو توکي ماڻهو ڏيندا، چي امان پوء هاڻ ڪجهه نه ڪجهه ڪر ته سهي، هاڻي پئسي کان سواء ته ڪو جان ڪونهي، هاڻ لازمي ڪو ٽڪو وڪو هجي ته لازمي تڏهن ته مڃ ماڻهو ڪو ڪاروبار وغيره ڪري نه. چي ابا مون وٽ ڪونهي باقي هني ملڪ جو ڪو بادشاهه اٿئي وڃي انهي بادشاهه کان وٺ جيڪر بادشاهه ڏني بادشاهه وٽ گهڻي خزانا ڀريا پيا آهن من ڪو ڏيني. چي امان پوء وڃان بادشاهه ڏانهن؟ چي ابا وڃ بادشاهه ڏانهن لڳي ته ڪونه ٿو تنهنجي لڇڻ تان پر من ڏيني. چي امان پوء آئون بادشاهه ڏانهن وڃان ٿو. پوء هاڻ يڪو ڪمائي ڪري اتان ٽڪو بادشاهه کان وٺي ڏاڍو پئسو وغيره ڪري هيڏانهن هوڏانهن انتظار منهنجو ڪجان. اصل معنيٰ ائين هون شادي ڪري اچي پڄندس. مان چوڻ لڳي هل ڀڻيا. هي سائين هاڻي ويندو بادشاهه ڏانهن ٽڪو اتان کڻندو بادشاهه کان ڪمائيندو ملڪيت گڏ ڪندو وري شادي ڪري ايندو. ابا ڀلي خدا ڪري ائين من ٿئي باقي توارا لڇڻ مون کي پورا پيا لڳن. ابا هاڻي اتان موڪلائي پنهنجي ماء کان سائين هاڻي نڪتو وڃي ويو بادشاهه جي محل ڏانهن. هلندو ڦرندو هلندو ڦرندو اچي بادشاهه جي محل جي ٻاهران اچي بيٺو. گيٽ تي ڪو سپاهي نه ماڻهو ڪا شيء نه هجي. هن جو کڻي ڏٺو چي ڀيڻا واهه جو ڪم آهي واهه جو بادشاهه آهي ڀيڻا در تي ته بادشاهن جي ته ڪو سپاهي ڪو هيڏانهن هوڏانهن ڪو بيٺل هوندا آهن ڀيڻا تلوارون کڻيو ڪو هٿيار کڻيو ڀيڻا هي ڪهڙي قسم جو بادشاهه آهي نه ماڻهو نه ڇيڻو. چي وڃان ڏسان گيٽ کليو پيو آهي. آيو ابا هاڻي اندر جيئن اندر معنيٰ منهن ڪڍي آيو. ڇا جو کڻي ڏسي ته ابا وڻ ۾ بادشاهه ٽنگيو پيو هجي. ابتو ٽنگيل بادشاهه. بادشاهه ٽنگيو پيو هجي وڻ ۾ هن جو کڻي ڏٺو چي معنيٰ واهه جو ڪم آهي. ۽ همراهه هيٺ ويٺو هجي بادشاهه کي ماني پيو کارائي. ٻه ٽي سائين ماڻهو هاڻي آسي پاسي ۾ اهي به سائين بيٺا هجن هاڻي بادشاهه ابتو ٽنگيو پيو هجي وڻ ۾ ۽ همراهه هڪڙو ماني پيو کارائي بادشاهه کي بادشاهه ابتو ٽنگيو پيو هجي هن جو کڻي ڏٺو. سوچ ۾ پئجي ويو، چوڻ لڳو ته ڀيڻا واهه جو ڪم آهي، بادشاهه وڻ ۾ ابتو ٽنگيو پيو آهي، همراهه ماني پيو کارائي، معنيٰ ههڙي ڪهڙي قسم جو بادشاهه آهي، آئون وري آيو آهيان هن کان ٽڪو ڪونه، ٽڪو ته وري هي بادشاهه ڏيندو، بادشاهه پاڻ وڻ ۾ ابتو ٽنگيو پيو آهي. چي ڀيڻا وڃان ڀلا ڏسان ٿي آخر بادشاهه سان ويڌن ڪهڙو آهي، ڪهڙو مسئلو آهي، بادشاهه ابتو ٽنگيو پيو آهي، حال احوال ته ڪيان وڃي. ابا آيو هاڻي آهستي آهستي آڇا آڇا پير ڏيندي اچي ماڻهو سائين بيٺا هجن. هاڻي اهو ماڻهو ڪهڙا وري بادشاهه جا ڪو سپاهي ڪو وزير ڪو ڪمدار ڪو ڪوٽار ڪو منشي. هاڻي سائين همراهه ماني پيو کارائي بادشاهه ٽنگيو پيو هيو وڻ ۾ ابتو. آيو آهستي آهستي ڪري وزير جي پاسي ۾ اچي پڇا ڪرڻ لڳو وزير کان وزير ڏي خبر هي بادشاهه سان خير آهي بادشاهه وڻ ۾ ابتو ٽنگيو پيو هيو خوشي مان ٽنگيل آهي ڇا آهي ڪهڙي بلا آهي. وزير چوڻ لڳو ته بابا خوشي ٻشي ڪونهي، هي بادشاهه کي اڄ ٽيون ڏينهن ٿيو وڃي وڻ ۾ ابتو ٽنگيو پيو آهي. وزير جو کڻي هن کي ٻڌايو. اتي هي چوڻ لڳو ڀيڻا هي ڪهڙو ويڌن آهي، بادشاهه هي وڻ ۾ ابتو ٽنگيو پيو آهي. اتي سائين هاڻي بادشاهه وڻ ۾ ٽنگيو پيو هجي، ڇورو وري چي هاڻي ڌوڙ وڃي پائي، بادشاهه وڻ ۾ ٽي ڏينهن تائين ٽنگيو پيو ته ڀلي ٽنگيو پيو منهنجو ڇا وڃي، پر هاڻي ٽڪو گهريان من ڏي، آئون ته وڃي پنهنجو ڪم ڪريان. اتي سائين هاڻي ڇورو ٿو چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت عرض آهي هڪڙو، مهرباني ڪري مون کي هڪڙو ٽڪو ڏي، آئون وڃي ڪٿي ڪو ڪمايان ڪٿي ڪو روزگار ڪريان. بادشاهه کي سائين هاڻي ٽي ڏينهن ٿيا سائين وڻ ۾ سائين چٻري وانگر ٽنگيو پيو هجي، ڪاوڙ تمام جام. بادشاهه سائين هاڻي ڪاوڙ مان چوڻ لڳو ته ڀيڻ ڇورا توکي ٽڪي ئي لڳي آهي، اسان کي ٽي ڏينهن ٿيا آهن وڻ ۾ چٻري وانگر ٽنگيا پيا آهيون ابتا، توکي ٽڪي ئي لڳي آهي. ڀتال نيو جا هل هتان نڪر هاڻي نه تلوارون هتي. ڇورو چوڻ لڳو ڀيڻ بادشاهه کي ڏاڍي ڪاوڙ آهي. ڇورو چوڻ لڳو، بادشاهه بادشاهه سلامت، هاڻي ڳالهه ٻڌ، هاڻي مون تو کان ٽڪو گهريو آهي، تون هن ملڪ جو بادشاهه آهين، هيڏي بادشاهي هلائين ٿو، لازمي ڪو غريب غربو، ڪو اڀرو، ڪو سڀرو لازمي تو وٽ ڪنهن ڪم ڪار جي حوالي سان ايندو، ٽڪو هاڻي ڪهڙي وڏي ڳالهه آهي تنهنجي لاء؟ هيڏا بڻيا بادشاهي جا خزانا تنهنجا، تو وٽ هيڏو مال ملڪيت، ٽڪو ته هڪڙو کڻڻ آيو آهيان، ڪهڙو هاڻي تنهنجو سڄو خزانو کڻڻ آيو آهيان، باقي هاڻي تون وڻ ۾ پاڻ ٽنگيو پيو آهين، مون توکي ٿوري ٽنگيو آهي، مان ڪاوڙ منجهان پيو ڳالهائين، نه ڏيڻو اٿئي ته ٽڪو نه کڻي ڏي، ڳالهاء ته فضيلت وارو. بادشاهه چوڻ لڳو ته هاڻي چلو ٺيڪ هي هاڻي ڳالهه مڃي پر هاڻي مسئلو اهو آهي جو آئون پاڻ پريشان آهيان تون پاڻ منهنجا حال ڏسين پيو اڄ ٽيون ڏينهن ٿيو آهي وڻ ۾ آئون ٽنگيو پيو آهيان هاڻي منهنجو ڪو به ڪو اهڙو هجي سسٽم معنيٰ جيڪو ته منهنجي جان هتان ڇٽي آئون انهي ڳالهه ۾ پريشان آهيان تنهن جي ڪري ڪاوڙ ۾ توکي ايترو ڪو چيم پر بهرحال مون کي معاف ڪر توکي ڪا انهيء باري ۾ ڪا خبر، ڪو ڄاڻ ٻاڻ هيڏانهن هوڏانهن هجي ته پوء ڀلا منهنجي جان ڇڏاء. ڇوري جي ڏٺو ته چوڻ لڳو، بادشاهه سلامت، هاڻي مون کي ته ڪا خبر ڪونهي، تون هاڻي ڪو اهڙو علم ڪونهي، تون وڻ ۾ ٽنگيو پيو آهين ابتو، هاڻي آئون تنهنجي لاء ڇا ٿو ڪري سگهان؟ تون بادشاهه ماڻهو، وزير هي هي اهڙا هوندا، ڪو انهن کان مسئلا ڪو حل پڇا، وزير ته سياڻا هوندا آهن، انهن کان پڇا ڪر. چي، بابا اهڙو ڪو مسئلو معنيٰ جيڪو حل اسان کان نٿو ٿئي، هي مسئلو گهڻي اسين رليا آهيون، هيڏانهن هوڏانهن پير فقير ڊينگڙا فلاڻا نجومي هي هو پر ٻيو مڙئي خير آهي. ڇورو چوڻ لڳو، بادشاهه کي ته بادشاهه سلامت، پوء هاڻ جيڪي پير، فقير، نجومي الائي ڇا ڇا تو گهرائي انهن کان وس ڪرايا آهن، تڏهن به تون هن وڻ تي ٽنگيو پيو آهين، انهن کان ڪجهه ڪونه ٿيو ته پوء آئون وري ڪهڙا ڦاڙها ماريندس. اتي تائين هاڻي بادشاهه سوچيو ته ڀڻيا هاڻي ڇورو ڏسون ٿا، آهي به ٺڙ حرامي، ڏسون ڪو من ڪو ڪم ڪار هيڏانهن هوڏانهن ڪري. بادشاهه چوڻ لڳو ته پوء ڪجهه نه ڪجهه ڪر، مون کي هن وڻ منجهان لاهه، آئون بت ٽنگيو پيو آهيان. ڇورو چوڻ لڳو انهيء بادشاهه کي، چي ڏي خبر پوء ڀلا تون وڻ ۾ ٽنگاڻيون ڪيئن ابتو؟ ٿورو مون کي اهو واضح ڪري ته ٻڌاء ته کلي ڳالهه ڪري ٻڌاء، تون ڀلا هي معنيٰ کولي ٻڌاء ته آخر پوء آئون ڏسان ڀلا. بادشاهه چوڻ لڳو ته دراصل ڳالهه اها آهي جو آئون هڪڙي دفعا ويس به ڪنهن هنڌ شڪار تي، تمام سهڻي خوبصورت ڇوڪري هڪڙي مون کي ملي ويلي، سهڻي جهنگ ۾ ڪا اڪيلي هئي، ڪا مصيبت ڪا پريشاني ۾ هئي، ان کي آئون کڻي جو وٺي آيس، پوء ائين ئي ڳالهيون ٻولهيون، ڇوري جي مون کي وڻي وئي، چي هائو، چي پوء مون شادي وارو پروگرام ڪيو، چي هائو، چي پوء آئون رات جو هتي وٺي آيس، هن جو ڪو ڌڻي وري سائين هو ڪونه، هن مون سان جيڪا ڳالهه ڪئي، چي هائو، چي پوء هاڻي رات جو مون وٽ هتي رهي، چي هاڻي هن به منهنجي مٿي تان هٿ ڦيرايو، چي هائو، چي آئون ته صفا ائين ئي، چي خبر ئي ڪونه پئي، رات مون وٽ اتي رهي، آئون به اتي هيس، آئون جي پنهنجي ڪمري ۾ سمهي رهيس، جڏهن اچي صبح ٿيو، پنهنجو پاڻ کي ڏٺم ته آئون چٻري وانگر هن وڻ ۾ ابتو ٽنگيو پيو آهيان ۽ پوء اها ڇوڪري لڀي ڪونه الائي ڪيڏانهن ويلي، گهڻي سائين هيڏانهن هوڏانهن ڳوليوسين، ڪيوسين، وزيرن سپاهين هيڏانهن هوڏانهن، لڳي ٿو ته انهي ڇوڪري ۾ ڪو مسئلو هو يا ڪجهه هن ڪري ڇڏيو، انهي کي آئون وٺي آيس، انهيء ڏينهن انهي معنيٰ انهي رات کان ئي صبح جو آئون ٽنگيو پيو آهيان، ٻيو مڙئي خير خبر ڪونهي ڇا آهي. هاڻي جيڪر تون اهو ڪم ڪرين يا ڇوڪري ڳولين يا ڪو انهي مسئلي منهنجي جو حل ڪڍين، جيڪو ڪوئي گهرندي تو ڪڍيندس. منهنجي اصل جان ڇڏا معنيٰ ٽي ڏينهن ته اڃا ٽنگيو پيو آهيان. وزيرن ۽ سپاهين هنن جا ته مون حال ڏٺا، ٽي ڏينهن ٿيا آهن هنن کي اها ڇوڪري ڪونه ٿي ملي ۽ نه ئي ڪو انهي مسئلي جو حل ملي ٿو. ڇوري سوچيو ته ڀڻيا واهه جو ڪم آهي. هون ٽڪو کڻي ويندس ڪمائيندس در در جون ٺوڪرون وڃي کائيندس هيڏانهن هوڏانهن هاڻي بادشاهه ڪم ڀلو پيو ڏسي. نڪري پوان ڀڻيا ڪجهه نه ڪجهه ڪم ٿي پوي. اوهان هاڻي هتي ڇورو چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌ. ڪم تنهنجو آئون ڪندس پوء جيڪا شيء گهران مون کي ڏيندين؟ چي ها ها جيڪا شيء گهرندين توکي آئون ڏيندس. چي پڪو واعدو؟ چي هائو. چي پوء هاڻي في الحال ڪجهه ٻه ٽي رپيا ته مون کي ڏي جيئن آئون پنهنجو خرچ پکو ته ڪري وڃان. چي هلي هاڻي توتي ڪهڙو ڀروسو ڪم ڪري نه اچين پوء؟ چي بابا زبان هوندي آهي هڪڙي انسان جي آئون زبان توسان ڪريان ٿو ڪم تنهنجو ڪري ايندس ايستائين تون ڀلي انهي چٻري وانگر وڻ ۾ ٽنگيو پيو هج ڏسان ٿو ڪو نه ڪو حل ڪڍان ٿو انهي ڇوڪري کي وڃي ڳوليان ٿو ڪيڏانهن ويندي لڀي ويندي هلي چي ها چي ها چي بس ٺيڪ آهي ابا هاڻي ڪجهه وڃي پئسا وغيره مڙئي کڻي آيو وزير خزاني منجهان اچي انهي ڇوري کي ڏنا ڇورو چوڻ لڳو بادشاهه کي بادشاهه سلامت بس وڃان ٿو پوء ڳوليان ٿو من ڪٿان نه ڪٿان چي ڏي خبر ڀلا توکي اها ڇوڪري ملي ڪهڙي هنڌان هئي ڪهڙي جهنگ مان ملي جهنگ جو ٿورو ڏس پتو ته مون کي ڏي چي فلاڻي هنڌ هڪڙو جهنگ آهي اتي جي معنيٰ جيڪو آهي سو مون کي ملي آهي ڏس پتو هن کي ڏني چي ها چي پوء ٺيڪ آهي نڪريو ٿو وڃان انهي جهنگ ۾ ابا هي نڪتو هلندي ڦرندي هلندي ڦرندي هاڻي سائين بادشاهه ڪري آيو واعدو جي بابا ڪم تنهنجو ڪندس پوء جيڪا جي گهريان هن کي هاڻي سوچ هئي ته بابا هاڻي من اهو ڪم بادشاهه جو ٿي وڃي پوء ڪو خزانو وغيره ملي سوچين واٽ تي بڻا ڪم ٿي وڃي هليو. هاڻ صبح کان وٺي نڪتو هلندي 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 نيٺ اچي ڏينهن واري ٽيم ۾ اچي انهي جھر جھنگ ۾ پڳو جھر جھنگ ۾ ڳولي هتان هتان ٻيو مڙي ڪري هن کي ڪو ماڻهو نظر ڪونه آيو. چي ڀڻيا واهه جو ڪم ٿي ويو ڀڻيا هتي انهي جھر جھنگ ۾ ڪير آهي ڪونه مٿان وري رات ٿيڻ واري آهي ڀڻيا انهي جھنگ منجهان نڪران نه ته شينهن ڪو ٻلو ڪو گدڙ ڪو ڇا ڪو ڇا ڪو زناور ڪو کائي نه وڃي هليو نڪران هتان بادشاهه جي ته ايسي ڪي تيسي ماڳهين منهنجو سر نه وڃي پيو. ابا اتان نڪري پيو. آيو سائين هاڻي انهي جھر جھنگ منجھان نڪتو آيو هلندي هلندي سڄي بادشاهي هن رلي پر ٻيو مڙئي خير هاڻي انهي بادشاهه جي بادشاهي ۾ هتي هتي ڳولي ڳولي نيٺ اچي رات هن کي ٿي ويلي. آيو ڪنهن هڪڙي گھر اربا اتان ڪو ماني وغيره کاڌي ڪو لولڙو مليو اتي ئي ٻاهر ڪو ابا هاڻي ڪپڙو منهن تي هڻي ۽ پنهنجو پاڻ کي جسم ڍڪي سمهي رهيو صبح اچي ٿيو وري نڪتو. سڄي بادشاهي سائين هن هنئي پر ٻيو مڙئي خير ابا اها ڇوڪري ڪو ڏس پتو ڪو اهڙو پارين پتين ابا ڪا ڪا ملي ڪونه. بادشاهه چيو ته با ڇوڪري اهڙي اٿئي تمام سهڻي خوبصورت ڏس پتو هن کي اهڙي سهڻي اٿئي جهڙي پري معنيٰ ايڏي حسين اهڙي ڇوڪري سائين هن کي ملي ڪونه. ڳولي ڳولي ٿڪي پيو نيٺ هي بادشاهه جي بادشاهي به ڪراس ڪري ويو. هلندي ڦرندي هلندي ڦرندي آيو اچي هڪڙي ڪنهن بادشاهي ۾ اچي پڳو. هاڻي اچي ڪنهن بادشاهي ۾ پڳو سو سوچي پيو ته هاڻي هو بادشاهه جي بادشاهي ڪراس ڪري آيو اتي ڪا شيء ڪونهي من هن بادشاهي ۾ ڪو ڏس پتو ملي وڃي. آيو سائين هاڻي ڏينهن وارو ٽيم هجي صبح کان وٺي رلندي رلندي آيو اچي آيو ڪنهن اهڙي جڳهه تي ڇا کڻي جو ڏسي ته هڪڙو تلاء هجي پاڻي وارو اتي ڇا کڻي ته تمام سهڻي خوبصورت ڇوڪري اهڙي هجي جو ڳالهه ئي نه پڇا ڀلي مان ڀلي ڇوڪري آيو اتي چي ڇوڪري ته يار تمام سهڻي خوبصورت ڀلي آهي الائي اها ته ڪونهي متان وڃي پڇا ڪريان هن کان آيو اتي ڇوڪري هاڻي پاڻي به تلاء تان ڀري اٿئي ٻه دلا هجن پاڻي به ڀري هي به آهستي کسڪي کسڪي آيو اتي اچي ان ڇوڪري سان ڳالهايائين ڇوڪري به هن سان ڳالهايو ڇوڪري پڇا ڪرڻ لڳي ته ڏي خبر ڀاء ڪير آهين، ڇا آهين، ڪٿان جو آهين، ڪهڙي بلا آهي؟ هن به کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائي چي آئون هي فلاڻي هنڌ جو آهيان ۽ ههڙي حساب سان نڪتو آهيان. چي ها، چي ها. چي هاڻي حڪم ڪر. چي هاڻي ههڙي ههڙي حساب سان آئون نڪتو آهيان ۽ هي منهنجو ڪم آهي ڇا ڀلا توکي ان جي باري ۾ ڪا خبر ڪا ڄاڻ ڪو هيڏانهن ڪو هوڏانهن. ڇوڪري چوڻ لڳي ته جيڪو ڪجهه تون چيو آهي سا ته ان جي باري ۾ مون کي خبر ڪونهي. چي توکي خبر ڪونهي پڪي ڳالهه چي نه. چيو ڀلا تنهنجا گهر آهن ڪٿي؟ چي پريان پاسي ۾ فلاڻو ڳوٺ آهي اتي ئي منهنجو گهر آهي آئون اتي ئي رهان ٿي. چي ها اتي ئي رهين ٿي. هاڻ انهي ڇوڪري کي خبر ته سڀ هجي پر هن سان لڪ ڪري وئي. ڇوڪري به اصل ۾ اها نه هجي پر هن سان لڪ ڪري ڇڏي. چي پوء ڀلا هاڻي بکايل آئون آهيان بک مون کي تمام جام لڳي آهي ڀلا جي اڄوڪي ماني جي مون کي ڏينهن واري کارائيندين. ڇوڪري چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي هاڻي ڇوڪرو به سهڻو تمام هجي ڇوڪري به سهڻي هجي هاڻي هي پاڻ ۾ ٻئي اٽڪي پيا. ڇورو به هاڻي دل ئي دل ۾ هاڻي ڇوري کي چاهي پيو. ڇوري به مڙئي هاڻي ٿورا گهڻا انڊيڪيٽر هن سان ملائي پئي. اها هاڻي ٺيڪ هي ڇوڪري اها هن کي وٺي آئي. هاڻي اتي هڪڙو ڪراڙو، ٺيڪ ٺاڪ اڌڙوٽ عمر وارو هڪڙو پوڙهو ۽ هڪڙي هن جي زال هئي، انهن جي ڌيء هئي، ڌيء هئي. ابا هت رکينس. هن کي ڇوڪري ابا وٺي آئي. ابا هاڻي پوڙهو چوڻ لڳو ڇوڪري کي ته امان ڏي خبر هي ڪير آهي، نئون لڳي پيو هتي. هن کي هتي وٺي آئي آهين، خير منجهان ڪير آهي؟ ڇوڪري به کڻي سڄي ڳالهه ٻڌي، ابا هي مسافر آهي، تلاء تي مون پاڻي پئي ڀريو، آيو هو، ههڙي ڪم ڪار جي حساب سان نڪتو آهي، سو هاڻي، چيائين ته مون کي بک تمام جام لڳي آهي، هينئر ماني مون کي کارايو. چي ابا پوء تنهن جي ڪري هن کي آئون وٺي آيان. چي ابا پوء ماني ڏين ته ٽڪرو جيڪر پيل هجي، پاروٿو ساروٿو، ابا هاڻي انهي مهل مانيء جو ٽڪرو پيل هو، ماني جو کڻي هن کي ڏني، هن ماني واني کاڌي ڏاڙا ٻه ٽي مني تي هن وري آرام وارام به ڪيو. اتي هاڻي ڪاڪو سائين هاڻي اهو سڄو انهي ڇوڪري وارو جيڪو پيء جيڪو هو ڪاڪو سائين سڄي حقيقت هن کان معنيٰ پڇا ڪرڻ لڳو چي ابا هاڻي ڏي خبر تون حال احوال تون هاڻي اسان کي سڄي ڳالهه ڪري ٻڌاء اسان جي هن نئين بادشاهي ۾ تون آيو آهين. ڇوڪرو چوڻ لڳو ته ابا هاڻي ڳالهه ٻڌ ڪاڪا هاڻي مسئلو اهو آهي جو منهنجو پيء ويو گذاري هڪڙي منهنجي ماء آهي سو فلاڻو هڪڙو آهي وڏو زميندار آهي ان جي گهر ۾ صفائي وغيره ڪندي آهي اڃا ڪو ٻه ٽي رپيا اسان کي ملن ٿا اتان سو انهي وڃان اسين جان گذر ڪندا آهيون آئون به ڪو ڪمائي جي حساب سان نڪتو هوس پئسا اڄ اسان وٽ ڪا شيء ڪونه ته غربت تمام جام سو آئون ويو هوس مون چيو هاڻي وڃي بادشاهه کان ڪو ٽڪو وٺان ۽ پوء نڪري پوان پنهنجي ڪاروبار جي حساب سان هڪڙو ٽڪو وٺي روزگار ڪيم معنيٰ سڄي حقيقت ڪري ٻڌائين چي هاڻي انهي بادشاهه کان جو ٽڪو وٺڻ ويس ته بادشاهه ابتو ٽنگيو پيو هو چي هائو چي پوء هاڻي؟ بادشاهه چيو ته هاڻي منهنجو ڪم ڪري آ، هي ڇا مسئلو آهي؟ ههڙي حساب سان معنيٰ سڄي حقيقت ڪري ٻڌائين. چي هاڻي بادشاهه چيو ته آئون توکي جيڪو شيء گهرندين ڏيندس. سو هاڻي آئون به نڪتو آهيان انهي تلاش ۾ ڪاڪا. پوء هاڻي من ڪو اهو ڏس پتو يا هيڏانهن هوڏانهن ڪو ملي وڃي ڪا خبر چار وٺان. هاڻي بادشاهه جي جان ڪيئن ڇڏائجي؟ پوء مون کي اتان ڪاڪا ملي ويندو ڪجهه نه ڪجهه ٻه ٽي رپيا ۽ پوء آئون وري جهان منهنجو سٺو هلي ويندو ڪاڪا. انهي حساب سان نڪتو آهيان. هاڻي سڄي بادشاهي تي گهڻي رليو آهيان. اتي ٻيو مڙئي خير هاڻي آيو آهيان هتي توهان وٽ بادشاهي ۾. چي ها ابا چي هائو. ڇوڪري به سائين هاڻي هن کي چاهي به ڪاڪي ڪراڙي به سائين هاڻي نه ڳالهايو ڪجهه وڌيڪ ڏانهن هوڏانهن ٻڌايون. ڪاڪو بس ايترو هن واري ڪجهه ٻڌي ڪري ڏانهن هوڏانهن ماٺ ڪري ويو هليو. ڪاڪو چوڻ لڳو ته ابا هاڻي جيڪر تون غريب آهين تون ڀلي انهي بادشاهي ۾ رهي پو هڪڙو ڏينهن رهه ٻه ڏينهن رهه هتي منهنجي گهرڙي ۾ ۽ پوء ڀلي تون هتي ڳول وغيره هيڏانهن هوڏانهن پوء جيڪر توکي اها ملي وڃي ته ٺيڪ آهي نه ته پوء وري پنهنجي حساب سان نڪري پئجان چي ابا ها ٺيڪ آهي. هاڻ سائين ڇورو حرامي ڇوري تي عاشق ٿي پيو ڳالهه نه پڇو. هاڻي ذرا هيڏانهن وڃي سائين پاڻي پيو ڀرائڻ وڃي ذرا گاهه جي مٺڙي پيو ڪرائڻ وڃي وڃي ڇوڪري سان هاڻي ائين ڳالهيون ڪندي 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 نيٺ ڇوڪري به کلي پئي هن سان. آهستي آهستي سائين هاڻي ڳالهيون مهاڙيون هيڏانهن هوڏانهن ته ڇورو وري پڇا ڪرڻ لڳو ائين ئي ڇوري به کلي پئي. ڇوڪري چوڻ لڳي ته دراصل ڳالهه ٻڌ اڄ توسان حقيقت سڄي ڪبي. چيائين هيء وري ڪيئن؟ چي هاڻي مسئلو اهو آهي جنهن بادشاهي کان تون آيو آهين جيڪو بادشاهه اهو ابتو ٽنگيل هو جيڪو. چي هائو. چي اهو بس غلط ڪم هن ڪيو تنهن جي ڪري هن کي اها سزا آهي. چي اهو وري ڪيئن؟ چي اسين انهي بادشاهي ۾ ويٺا هئاسين. چي اوهين انهي بادشاهي ۾ ويٺا هئا توکي خبر آهي چي پوء اوهين هتي؟ چي هاڻي منهنجي ڳالهه ٻڌ. چي ها ٻڌاء. چي هاڻي انهي بادشاهه جي بادشاهي ۾ چي اسين ويٺا هئاسين، سو منهنجو ابو امان چي ويا هليا ڪم ڪار جي حوالي سان ٻني ۾ چي هي بادشاهه چي آيو اتي گهمڻ ڦرڻ هيڏانهن هوڏانهن، آئون گهر ۾ اڪيلي، بادشاهه جي ڪني نظر پئجي وئي مون تي، چي هان، چي هاڻي بادشاهه جي ڪني نظر پئجي وئي، بادشاهه آيو اچي زور زبردستي ڪرڻ ته چاهي، پر بهرحال مون ڀڄي اتان جان ڇڏائي سڌو پنهنجي پيء وٽ آيس، امان وٽ آيس، اتي ٻني تي ڪم ڪندا پيا، چي هائو، چي هاڻي بادشاهه کي خبر پئجي وئي. چي هاڻي بادشاهه زور ڀريو ته منهنجي نالي تي سڱ ڏي. چي هاڻي مون کي ته بادشاهه پسند ڪونه هو اهو. چي هائو. چي پوء منهنجي پيء کي هن جيڪو آهي سو وڻ ۾ ٽنگرايو ٻه ٽي ڏينهن. روز اها چي سزا هوندي ٽنگرايو منهنجي پيء کي. چي تنهن جي ڪري پوء اسين اها بادشاهي ڇڏي هليا آياسين. بادشاهه سڀا ظالم آهي. پوء ان حساب سان اسين اتان نڪري آياسين ۽ بادشاهه منهنجي پيء کي تمام ٻه ٽي ڏينهن جيڪو آهي سو وڻ ۾ ٽنگيندو هو ۽ چوندو هو ته تنهنجي ڌيء جو رشتو مون کي ڏي. چي تنهن جي ڪري اسين اها بادشاهي بادشاهه جي ڇڏي معنيٰ هليا آياسين هتي اچي ويٺا آهيون. چي پوء اهو ته ٺيڪ آهي پر هاڻي مسئلو اهو آهي جو اهو بادشاهه ته ڪيئن ٽنگيو پيو آهي اتي اها ڪهڙي مائي اها ڇوڪري وئي اها ڳالهه مون کي سمجهه ۾ ڪونه ٿي اچي ان جي تلاش ۾ ڇا اها تون اچين نه نه آئون وئي ڪونه هوس. چي پوء اها ڳالهه جي مون کي خبر ڪيئن پوي؟ چي تون هل. اهو به توکي آئون سمجهايان ٿي. تون هل مون سان گڏ. چي ها، چي ها. ابا هاڻ اها ڇوڪري هنيء ڇوڪري کي وٺي سائين سڌو ان تلاء تي آئي. چي هاڻي ڏينهن جو ٽيم آهي، تون هل ته پاڻ تي ويهين. ابا هاڻ ٿوري دير کان پوء انهي ڇوڪري وٽ سائين ڪنگڻ هڪڙو هجي. اچي انهي ڪنگڻن کي کڻڪائڻ لڳي، ٻه ڪنگڻ کڻڪائڻ لڳي. ابا ٿوري دير کان پوء اچي پرستان جي پري اتي اچي حاضر ٿي. ڇوري جڏهن ڏٺو چي مڙا واهه جو ڪم لڳو ويو، پري اچي حاضر ٿي وئي، تو ڪنگڻ وڄائي؟ چي هائو، چي پري اچي حاضر ٿي آهي. چي هي منهنجي اٿئي دوست. پري هي چي منهنجي دوست آهي، اها سڄي حقيقت ڪري چي مون هن پري کي ٻڌائي. پري چي معنيٰ الهي ٽيم کان وٺي منهنجي دوست هئي، هتي ان بادشاهي ۾ مون وٽ ايندي هئي ۽ هتي به اچي ٿي. پوء جڏهن انهي باري ۾ مون منهنجي دوست پري کي ٻڌايو سو اها پري پرستانن جي سا اها ئي اتي وئي هئي، انهي بادشاهه کي معنيٰ سبق سيکارڻ سزا ڏيڻ جي لاء. پوء هي انساني روپ معنيٰ پنهنجي حساب سان ڪري پرستانه روپ نه هو اهڙو روپ ڪري وئي اتي پوء اتي انهي محل ۾ رات رهي انهي بادشاهه ته خبر آهي اڳي ئي سو بادشاهه هن کي وٺي ويو اتي ئي محل ۾ رهي ڪري ۽ ڪڙو انهي وڻ کي چوڌاري ڏئي انهي بادشاهه کي ٽنگيائين پوء ڀلي پير هجن کڻي نجومي هجن فقير هجن ڇا به هجن گهڻي وس ڪندا پر ان بادشاهه کي اتان لاهي ڪونه سگهندا ڇو ته منهنجي پيء کي هن ٽنگرايو هو تنهن جي ڪري ان بادشاهه کي خبر پئجي ته معنيٰ بادشاهه ڪيئن ٽنگيو پيو آهي. هاڻي صحيح آهي بادشاهه ڀلي چٻري وانگر اتي ٽنگيو پيو هجي. ته هتي ڇوڪرو چوڻ لڳو ته معنيٰ واهه جو ڪم آهي، صحيح آهي ڀلو ڪم آهي، بادشاهه پرائي نياڻين ۾ هٿ ٿو وجهي، پرائي عزتن ۾ هٿ ٿو وجهي، اها سزا ته ان کي ڀلي ملي وئي آهي. پر هاڻي بادشاهه مون کي ڏئي ٿو، معنيٰ ملڪيت ڏيندو ۽ جيڪر اهو ٿورو اوهين مون تي ڪري ڇڏيو ته وڃي بادشاهه کي لڙڪڻ هاڻي بادشاهه کي بادشاهه جي سزا ملي وئي آهي. هاڻي بادشاهه جيڪو آهي سو اتي لڙڪي پيو، هاڻي اهو بادشاهه جي جان ڇٽي ته پوء آئون ان کان اڌ خزانو گهري وٺندس. بادشاهه کي اوهان جيڪو اوهان سان ڪئي جو ان کي بادشاهه جي سزا ملي وئي هلي ۽ جيڪو خزانو ان کان آئون وٺندس سو منهنجو ڪم ٿي ويندو هليو ۽ آئون به توکي تمام جام چاهيان ٿو تون به مون سان شادي ڪري ڇڏ. ڇوڪري چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي هاڻي تون به مون کي پسند آهين جيڪر تون چوين ٿو ته پوء ٺيڪ آهي آئون پرستان جي پري کي چوان ٿو ته ڀلا اهو ڪڙو ختم ڪندي ۽ بادشاهه جي جان ڇٽي ويندي جيڪر توکي خزانو بادشاهه نه ڏئي ته پوء به هيڏانهن هوڏانهن مون کي ٻڌائين چي ها ٺيڪ آهي. ابا هاڻ انهي مهل اها ڇوڪري چوڻ لڳي پرستان جي ڪا پري هئي ان جي ساهيلي هئي ان کي چوڻ لڳي ته هاڻي چي هاڻي بس هي آئون ڏيان ٿي هن کي پاڻي کڻي وڃي وڃي بادشاهه جي منهن تي هڻي ته بادشاهه پاڻي هوندي چمڙي معنيٰ چٻري وانگر هيٺ وڃي پٽ تي ڪرندو چي ها چي ها ابا هاڻي انهي مهل پرستان جي پري اها هن کي پاڻي ڏنو انهي مهل ڇوڪرو ۽ اها ڇوڪري سڌو آيا ان جي پنهنجي گهر تي جيڪو اهي ڪراڙو ۽ ڪراڙي رهندا اتي به سڄي حقيقت ڪري سڄي ڳالهه ڪري ٻڌائي. ڇوڪرو چوڻ لڳو، انهي ڇوڪري کي ته ڳالهه ٻڌ هاڻي آئون وڃان ٿو انهي بادشاهه کي صحيح ڪريان ۽ پوء ان کان خزانو ملڪيت ڪڍان ۽ پوء ايندس تنهنجي شادي معنيٰ توسان شادي ڪري ۽ پوء توکي پنهنجي گهر وٺي ايندس. ڇوڪري به چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي. اها هي جو اتان نڪتو هاڻي تائين هلندو ڦرندو هلندو ڦرندو ٺڪ سلان اچي بادشاهه جي بادشاهي ۾ اچي پڳو. آيو اندر ته بادشاهه تائين اڃا ٽنگيو پيو هجي. بادشاهه جو ٽنگيو پيو هجي اچي بادشاهه حال احوال هن سان ڪيا. چي ابا ڏي خبر ڪجهه ڪم ڪو ڪيئي يا نه آئون ته مري ويو آهيان هتي ٽنگي ٽنگي هاڻي صفا مهار ته ڪم لهي هليو مهارا ته ٽورا پيشاب سڀ هتي آئون ته بڻيا گند ڪري ويو آهيان هتي هاڻي وارو ڪر. ڇورو چوڻ لڳو، بادشاهه بادشاهه سلامت ڳالهه ٻڌ، ڪم ڪرين ٿو ڪنا، ڪم ڪرين ٿو جڏا، پوء توکي اهڙيون سزائون نه ملنديون ٻيو توکي ڪهڙيون سزائون ملنديون؟ بادشاهه چوڻ لڳو ته اهو وري ڪيئن؟ چي پرائي عزتن ۾ هٿ وجهين ٿو پوء؟ پوء ائين نه ٿيندو ٻيو ڪيئن ٿيندو؟ چي ڳالهه يار تنهنجي صحيح آهي، توکي ڪنهن ٻڌايو؟ چي مون کي ڪنهن به کڻي ٻڌايو، هاڻي جيڪا مائي ڇوڪري تي آئي ان جي پچر ڇڏي ڏي، جيڪو توسان ٿيڻو هو سو ٿي ويو، پر هاڻي واعدو مون سان ڪر اڄ کان ٻيهر ڪڏهن به ڪنهن جي عزت ۾ هٿ نه وجهندين، نياڻي جيڪا به ڏسين سمجهه تنهنجي نياڻي آهي. ماڻهو گهٽ مان گهٽ اخلاق ڌاري بڻيا عزت وارو ماڻهو ٿي، ٻئي ڪنهن جي به عزت هوندي، تون بادشاهه ماڻهو ٿي بڻيا هاڻي اهڙا جڏا ڪم ڪندين ته پوء هونئن ٽنگيو پيو هوندين. واعدو ڪر، جيڪا شيء آئون گهران ٿو اها مون کي ڏيندين ۽ اڄ کان ٻيهر اهڙا غلط ۽ جڏا ڌنڌا ڪونه ڪندين نه ته توکي آئون صحيح ڪونه ڪندس، جيڪر تون چوين ته واعدو ڪر پڪو ته پوء توکي آئون هينئر ئي صحيح ٿو ڪريان. بادشاهه جو ته هاڻي مري ويو ٽنگجي ٽنگجي سو بادشاهه چوڻ لڳو ته بابا منهنجي ابي توبهه ڪئي منهنجي ڏاڏي توبهه ڪئي ڪڏهن به اهڙو غلطي وارو ڪم هاڻي نه ڪندس بس منهنجي جان ڇڏائي ته چي پڪي ڳالهه چي پڪي ڳالهه چي پوء آئون مون کي اڌ خزانو ڏيندين چي اڌ خزانو بابا توکي آئون ڏيندس بس رڳو منهنجي جان ڇڏاء ابا انهي مهل رڳو پاڻي کڻي بادشاهه جي منهن ۾ آئين بادشاهه ابا پٽ تي ڦهه اچي ڪيو. وڃي ڪريو اچي اها ڇوري کي چوڻ لڳو ته واهه تنهنجون مهربانيون وڏو ڪم ڪئي بڻيا مري ويو هوس ٽنگجي ٽنگجي هتي بڻيا وڻ ۾ ڪو ٻوتو ٽنگيل جهڙو ڪو ائين چٻرو ٽنگيو پيو هجي واهه جو ڪم مون سان ٿيو بابا هاڻي آئنده بس هي ڪونه ڪندس توسان مون واعدو ڪري ليو هل توکي اڌ خزانو ڏيان ابا ڇوري انهي مهل اڌ خزانو اتان کنيو اڌ خزانو کڻي ۽ نڪتو اتان ٺڪ سلام اچي پنهنجي گهر مان جڏهن هن کي ڏٺو چي ابا ڏي خبر هي خزانو وغيره هي هو کڻي آيو آهين ڇا آهي هڙ ٻڌي آيو آهين ڪٿي ڪا معنيٰ ٺڳي ڪري آيو آهين ڦري آيو آهين چور ٿي ويو آهين ڊاڪو ٿي ويو آهين ڌاڙيل ٿي ويو آهين ڪهڙي بلا ٿي ويو آهين چي امان ڪجهه به ڪونه ٿيو آهيان توکي مون چيو ڪونه ٽڪو ڏي ته وڃي ڪمائي اچان پر تو مون کي ٽڪو ڪونه چي ابا هاڻي هجي ته توکي ڏيان پر سچي سچي ٻڌاء ڇا ڪري آيو آهين نڀاڳا چوري ته ڪونه ڪري آيو آهين ڪنهن بادشاهه بادشاهه جو بيان ٿو ڪو خزانو لٽي آيو آهين اجهو ٿا اچن چي امان ڪجهه به ڪونه ڪري آيو آهيان تون صبر ڪر سڄي کڻي ڳالهه جو ڪري ٻڌائين چي امان هي ڪم هيئن چي وڃان واهه جو ڪم ٿي ويو چي پوء ڇوڪري ڪٿي آهي چي وڃان ٿو هاڻي تون هل پاڻ هلون اتي شادي بادي ڪريون تون تيار ٿي چي ها چي ها چي خزانو ڪو اهڙي ڪنڊڙي ٻنڊڙي ڪا کڏ ٻڏ کوٽي ان ۾ پوري ڇڏ متان ڪير ڏي پويان ٻهارو چي ها چي ها ابا هاڻي هو خزانو بزانو پوري ڪري هيڏانهن هاڻي ٻئي سائين ماء پٽ نڪتا سائين هاڻي هلندي هلندي ٺڪ سلام هئا اتي اچي هن معنيٰ ڪئي شادي ان ڇوڪري سان شادي ڪري ڌام ڌوم سان سائين هاڻي اتان انهي ڪنوار کي هن سائين پنهنجي گهر ورتو سائين هاڻي ماء به گڏ هجي هاڻي آيا هلندا ڦرندا هلندا ڦرندا ٺڪ اچي سلامت اچي هتي پڳا اڌ خزانو جو بادشاهي سائين مليو هن کي ڏاڍا سائين هتي بنگلا بنگلا ٺاهرائي ڪري ڏنا مال ڌڻ هي هو نوڪر چاڪر وٺي ڪري هيڏانهن هوڏانهن سڪون سان زندگي سائين گذارڻ لڳا باقي ناري ابي جي نشاني گڏا به صاحب رکين چوڻ لڳو ته هاڻي نڀاڳي گڏا آهي ڪهڙي به آهي ڇا به آهي پر هاڻي آئي ابو پوء به مري ويو هو پر بهرحال نشاني آهي گڏهه کي ڏسي ابو ياد پيو ايندو. گڏهه کي به کڻي اها در تي ٻڌي ڇڏين. ٺيڪ ٺاڪ سان هسي خوشي سان پنهنجي زندگي گذارڻ لڳو. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.